نادر، نادر ڪجهه ڪر، نه ته سدوريء جو جيئري ئي جنازو نڪري ويندوئي. ها سدوري، مون کي خبر پئجي وئي ته هنن ظالمن تنهنجي شاديء جا ڏينهن رکي ڇڏيا آهن. پر تون فڪر نه ڪر، تنهنجي شادي صرف مون سان ئي ٿيندي. نادر، آسرن ۾ مون کي رولائي نه ڇڏجان. ڇا مان پريشان ناهيان؟ سدوري تون پاڻ ڏسين ته پئي، پر مان ڇا ڪيان؟ ادي مهرو شادي لاء مڃي ئي نٿي. هاڻي ته ڪورٽ ميريج کان سواء ٻيو ڪو رستو ئي ناهي. جيڪڏهن نڪاح پئجي ويو ته پوء اسان ڪورٽ واري شادي ڪيئن ڪري سگهنداسين؟ جيڪو به ڪرڻو اٿئي نه نادر جلدي ڪر، ڪٿي ائين نه ٿئي جو نانگ به نڪري وڃي ۽ ليڪا به پنهنجا لٽيون وڃي. سدوري تون پاڻ ڏسين پئي ته مان ٻه دفعا ڪوشش ڪري چڪو آهيان، پر ڇا ڪيان قسمت ساٿ ئي نٿي ڏي. ضروري آهي ڇا ته پاڻ رات جو ئي هلون؟ پاڻ ڏينهن جو به ته هلي سگهون ٿا نه. هاڻي به ڏس ڏينهن جو ته اسان ملياسين نه. ملون ٿا نه، ڇا ائين اسان ڏينهن جو گهر کان نٿا نڪري سگهون؟ نادر رات جو منهنجي مٿان پهرو هوندو آهي گهر وارن جو، مان رات جو نٿي نڪري سگهان. ڏينهن جو ڏينهن جو مون کي وجهه ملي ٿو نڪرڻ جو. ڪم ڪار جي بهاني، گاهه جي بهاني، ڪاٺين جي بهاني مان نڪري سگهان ٿي. ڳالهه ته ڀلي ڪئي اٿئي. صدري مان ائين ٿو ڪيان ته ڪارن شيشن واري گاڏي ٿو هٿ ڪيان. پوء پاڻ ڏينهن جو نڪري هلنداسين. ٺيڪ آهي، مان هاڻي هلان ٿي ڪوئي ڏسي نه وٺي. پنهنجو خيال رکجانء. خيال وري ڪهڙو؟ منهنجي خيال رکڻ وارو به تون ئي آهين. منهنجي عزت رکڻ وارو به تون ئي آهين. نادر منهنجون تو ۾ کوڙ ساريون اميدون آهن. منهنجي عزت جي لڄ رکجانء. سدوري، تنهنجي عزت منهنجي عزت آ. بابا سين مون ٻيو به منصوبو جوڙي ڇڏيو آهي. جيئن ئي پريا کي کڻي اسان شهر واري بنگلي تي پهچنداسين نه، پويان هل هلائي ڇڏينداسين. اها ڇوري پنهنجي چاهيندڙ سان ڀڄي وئي. واهه گوهر واهه، اها ته لک جي ڳالهه ڪئي اٿئي. مون سڀ جوڙون جوڙي ڇڏيون آهن بابا سائين. بس آخري ڌڪ آ، آ ته ٺاهه. ٺيڪ آ گوهر، هاڻي تون ڪم کي پٽ. مان بابا کي ڏسڻ جي بهاني شهر ٿو وڃان. رات مان توهان جو بي صبريء سان انتظار ڪندم. ٺيڪ آ بابل سائين، توهان بي فڪر ٿي هليا وڃو. ٺيڪ آ. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.